السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مشاهدينا الكرام، مرحبا بكم في لاشين الجبر 5 minutes. دونك الآن غادي نديرو الحل ديال ليكزامان ديال الجبر 2 اسم AS 1 2020-2021 Université Moulay Ismaïl Meknès. Donc exercice 1. Donc on considère l'ensemble Z sur 6Z muni de la loi de composition interne plus par. Première question, donnez tous les éléments de Z sur 6Z. Donc la question il y a tous les éléments de l'ensemble Z sur 6Z. Donc c'est clair, c'est un groupe abélien. Donc les éléments dialogue, donc la plupart des réponses il y a dit. Donc 0 bar, 1 bar, 2 bar, 3 bar, 4 bar, 5 bar. L'exptil est la réponse. Normalement الجواب صحيح ولكن ما كيتعتبرش صحيح حيت ما كاينش لا ديمونستراسيون. شكون قال لك بلي هذه كتساوي هذه؟ هاد لانكلوزيون كلير كاينه حيت زد سور 6 زد بار راه هكا كتساوي لونسومبل ديال ان بار تيل كو ان ابارتيان à زد. دونك مثلا 20 بار راه كاينه هنا وفينا هي هنا. دونك راه واخا كاينين اللي كيعرفوا بلي هاد لونسومبل كتساوي هاد لونسومبل ما كيعرفش بلي 20 بار كاينه في هادو. دونك الفو فيغ لا ديمونستراسيون علاش اي اليمون خديتيه ان بار كيما بغات تكون راه كاينه هنا. دونك هذا هو لا ديمونستراسيون، يعني خصك تبين بلي هادي انكلو في هادي وهادي انكلو في هادي. دونك هاد لانكلوزيون كلير، هادي انكلو في هادي باينه، خصنا نديرو علاش هادي انكلو في هادي. دونك غادي ناخد واحد ليليمون هنا وخصني نلقاه بلي كيتكتب على هاد الشكل. دونك سوا M bar appartient à Z sur 6Z, montrant que 6 bars appartiennent à l'ensemble. 0 bar, 1 bar, 2 bar, 3 bar, 4 bar, 5 bar. Donc كيفاش غندير باش نبين بلي هاد M bar M bar كاينه في هادو. دونك غادي ندير لا ديفيزيون اوكليديان de M par 6. Donc d'après la division euclidienne de M sur 6, de la part 6, il existe un unique couple que R appartient à Z croix Z tel que donc داك M ديالنا غادي تكون كتساوي Q مضروبة في 6 plus R avec 0 صغر من R صغر قطعا من 6. بون دونك دابا غادي نشوفو M بار شكون هي. دونك M بار هي Q مضروبة في 6 بلس R 2 بار، وكنعرفو بلي بار كيتكتم. دونك كتولي Q بار مضروبة في 6 بار بلس R بار. دونك شحال كتساوي 6 بار؟ 6 بار هي 0 بار، دونك كتساوي 0 بار بلس R بار، دونك كتساوي R بار. دونك M بار كتساوي R بار، و R محصورة ما بين 0 و 6 قطعا، إذا راه كتنتمي ل 0 بار 1 بار 2 بار 3 بار 4 بار 5 بار 6 بار هي 0 بار. دونك هكا راهو كيتعاودو. دونك فاش غتوصل 6 بار راه 0، 7 بار هي 1، 8 بار 9 بار 10 بار 11 بار 12 13 14 وانت كتغير كدور. داكشي علاش كيتسمى سيكليك، كيدورو لي زيليمون. دونك اللي ما دارش هاد لا ديمونستراسيون راه الجواب ديالو ما كيتعتبرش صحيح، وهكا كيسحب لكم واش لي بروف كيتعاملوا خايبين في التصحيح، حيت هادي ماشي ايفيدونت باش تشوف بلي هادي راه انكلو في هادي. دونك دوزيام كيستيون، دونك دوني لو طابل دو بيتاغور دو زد سور 6 زد. دونك غادي نعطيو لو طابلو دو بيتاغور ديال هاد لونسومبل. دونك هذا هو لو طابل دو بيتاغور. دونك هنا عندنا لا لوا لاديسيون، عندنا 0 بار 1 بار 2 بار 3 بار 4 بار، دونك باقي خاصني وحده ديال 5 بار
Donc 0 bar, 1 bar, 2 bar. Donc تاني باقي خاصين 1 بار 2 بار 3 بار 4 بار. دونك باقي خاصنا وحدة. دونك غادي نقسم هادو. Donc 2 bar, 3 bar, 4 bar, 5 bar. وهنا غير كتحسب. Donc 0 bar plus 0 bar, donc c'est 0 bar. Donc puisque 0 est l'élément neutre, donc هادو كلهم غادي يبقاو invariants. Donc 2 bar, 3 bar, 4 bar, 5 bar. 1 bar plus 0 bar, donc c'est 1 bar. 1 bar plus 1 bar, donc c'est 2 bar. Alors, on a la relation n bar plus m bar en général, z sur mz. Donc il y a n plus m 2 bar. Donc 1 زائد 1 هي 2 بار. 1 زائد 2 بار هي 3 بار. 1 بار زائد 3 بار donc c'est 4 بار. 1 بار plus 4 بار donc c'est 5 بار. 1 بار زائد 5 بار donc c'est 6 بار و 6 بار هي 0 بار. z sur 6z donc z sur 6z عندنا 6 بار كتساوي 0 بار. علاش؟ حيت 6 ديفيز 6 ناقص 0. دونك لا كلاس ديال 6 كتساوي لا كلاس ديال 0. دونك 2 بار زائد 0 بار دونك هي 2 بار. ممكن تشوفوه راه هذا سيميتريك حيت كوميتاتيف. دونك 2 بار زائد 1 بار 3 بار. دونك هادي عاوتاني وهادي وهنا غادي تكون 4 بار. هنا 5 بار. 2 بار زائد 4 بار دونك 0 بار. 2 بار بلس 5 بار دونك 7 بار. وهاد 7 بار هي 6 زائد 1 بار هي 6 بار زائد 1 بار. دونك هي 1 بار حيت 6 بار 0 بار. دونك 1 بار. 3 بلس 0 دونك سي 3 بار. 3 بلس 1 دونك سي 4 بار. 3 بلس 2 بار دونك سي 5 بار. 3 بلس 3 بار دونك سي 0 بار. 3 بار بلس 4 بار دونك 7 بار و 7 بار هي 1 بار قلنا ديجا. و 3 بار بلس 5 بار دونك 8 بار. و 8 بار عاوتاني تقدر تشوفها كوم 6 بلس 2. 6 بار هي 0 بار دونك سي 2 بار. ولا راه كيتسيركولاو راه كتوصل 0 كتجي موراها 1 موراها 2 وصافي. دونك 4 بار بلس 0 بار دونك سي 4 بار. دونك موراها غتجي 5 بار. موراها غتجي 0 بار. موراها غتجي 1 بار. موراها 2 بار. موراها 3 بار. دونك هادشي دي سويت. هنا راه غير كتكحزهم. دونك هاد 5 بار هي اللي غتجي هنا والاخرين غيجيو موراها 0 بار 1 بار 2 بار 3 بار 4 بار. دونك ليسونسيال هي هاد لا غولاسيون اللي قلت لكم ان بار زائد ام بار كتساوي ان بلس ام 2 بار و 6 بار هي 0 بار. ابخي كتجبد الاخرين كاملين كيفاش داير. دونك هذا هو لو طابل دو بيتاغور. دونك هاد لو طابل دو بيتاغور نقدروا نديروه لاي جروب فيني. Donc 3i, la partie 0 bar, 2 bar, 4 bar est-il un sous-groupe de z sur 6z? Justifiez votre réponse. Donc là, on a la partie h, il y a 0 bar, 2 bar, 4 bar. C'est un sous-groupe de z sur 6z. C'est stable par la somme. Tout élément admet un symétrique. Donc c'est clair, c'est un sous-groupe. On a 2 bar plus 2 bar, donc il y a 4 bar. 4 bar plus 4 bar, il y a 8 bar. 8 bar, il y a 2 bar. Donc, il y a 2 plus 4, donc c'est 6 bar. Donc, il y a 0 bar. Donc, il y a 0 plus 2 bar, donc c'est 2 bar. 0 plus 4 bar, donc c'est 4 bar. Donc, il est stable par la somme. Donc, c'est un sous-groupe de z sur 6z. Donc, oui, h est un sous-groupe de z sur 6z car h est stable par 2 bar. ونقدروا كاع نبينوا بلي هاد 0 بار 2 بار 4 بار هي لو جروب engendré هي لو سو جروب engendré par 2 بار. يعني كلهم كيتبداو من 2 بار. شنو هي لو جروب engendré par 2 بار؟
اتونسيون هنا راه كاين الفرق فاش كتكون على حساب لا لوا. دونك لو جروب اونجوندري باغ جوج بار ماشي هي جوج اس واحد جوج اس جوج جوج اس ثلاثة نو. دونك هما لي كا فوا دو بار تلك كا ابارتيان الزد. دونك هنا لا مولتيبليكاسيون يعني جوج زائد جوج جوج زائد جوج زائد جوج جوج زائد جوج زائد جوج 4 المرات وانت غادي ماشي لي بويسونس حيت ماشي لا مولتيبليكاسيون. اذا كانت لا مولتيبليكاسيون كتكون دو على بويسونس كا. دونك فرقوا بين لا لوا واش بلوس واش لا. دونك مثلا الا حسبتي جوج زائد جوج بار دونك هي كبار. دونك جوج مضروبه في صفر هي زيرو بار مضروبه في واحد هي جوج بار مضروبه في جوج هي 4 بار. الا ضربتيها في 3 غتولي 6 بار هي 0 بار. الا ضربتيها في 4 غتعطيك 8 بار هي جوج بار. ضربتيها في 3 غتعطيك 12 و12 هي 0 بار. وانت غادي دونك ديما كتخرج لك اما 0 اما 2 اما 4. دونك هاد 2 بار هي هادي. دونك هي هاد لونسومبل اكزاكتومون 0 بار 2 بار 4 بار. دونك سي ان جروب. Donc c'est un sous-groupe de Z sur 6Z. Donc هادو هما لي جيستيفيكاسيون تقدر تقول حيت ستابل باراديس اي 2 بار بلس 4 بار كتساوي 0 بار يعني كل واحد فيهم لانفيرس ديال الاخر. دونك توت إليمون اسيميتريزابل. دونك لانفيرس ديال 2 بار هي 4 بار لانفيرس ديال 4 بار هي 2 بار. دونك هنا كنسميوهم لوبوزي حيت عندنا l'addition. Donc la quatrième question, déterminer toutes les sous-groupes de Z sur 6Z. دونك شنو هما لي سو-جروب كاملين اللي كاينين دو زد سور 6 زد. دونك عندنا بزاف ديال لي تيوريم باش نديتيرمينيوهم. دونك عندنا التيوريم دو لاغرانج كتقول لنا بلي لوردر دو توت سو-جروب دان جروب ديفيز لوردر دو جروب يعني لوردر دو سو-جروب غادي ديفيزي لوردر دو جروب. وعندنا واحد التيوريم اخرى كتقول لنا بلي لي سو-جروب دان جروب سيكليك سون سيكليك وهذا سي ان جروب سيكليك. دونك لي سو-جروب ديالو كاملين غادي يكونوا سيكليك. شنو هي سيكليك؟ دونك إليمون لونجين فيني دونك غادي يكون اونجوندري باغ ان سول إليمون. دونك لي سو-جروب ديال هاد لونسومبل زد سور 6 زد. دونك كاين مثلا 0 لو جروب اونجوندري باغ 0 بار هو 0. دونك هذا سي لو جروب تريفيال دونك دوردر 1. ثم عندنا ان بار اللي هي ايضا كتساوي 5 بار. دونك هادو كلهم كيتساويو زد سور 6 زد. دونك سون دوردر 6 حيت لي زيليمون اللي كيقسمو 6 عندنا 1 2 3 6. دونك هادو ديال 1 هادو ديال 6. دونك بقاو عندنا ديال 2 وديال 3. دونك ديال 2 كاين غير 3 بار. دونك هادي هي لا بارتي 0 بار 3 بار حيت 3 بار زائد 3 بار هي 0 بار. دونك لانفيرس ديال 3 هي 3 9. دونك هادي سون دوردر 2. وعندنا هادو الاخرين 2 بار اللي هي 4 بار حتى هي. دونك ils sont égaux. Il y a de l'ensemble 0 bar 2 bar 4 bar. دونك هادو كيتساواو. دونك هما هادو. دونك عندنا l'élément engendré par 0, les engendré par 1, les engendré par 2, les engendré par 3, les engendré par 4, les engendré par 5. Donc هادو هما toutes les sous-groupes اللي كاينين. Les sous-groupes sont homogènes donc غادي يكونوا engendrés par les éléments ديال z sur 6 z. و les éléments ديالهم شفناهم في première question. donc كاينه 0 بار 1 بار 2 بار 3 بار 4 بار 5 بار. Donc la question 5, résoudre dans z sur 6z l'équation x plus 5 bar est égale à 1 bar. Donc cinquièmement, donc on a x plus 5 bar est égal à 1 bar. Donc elle est équivalente. Donc on a simplifié les 5 bar. Donc باش نحيد هاد 5 bar غادي نزيد 1 bar هنا ونزيد 1 bar هنا. Donc équivalente de x plus 5 bar plus 1 bar كتساوي 1 bar plus 1 bar. Donc ceci équivalente de x. Donc 5 bar plus 1 bar il y a 6 bar. Ou 6 bar il y a 0 bar. Donc si x كتساوي 2 bar. Donc x il y a la classe de 2. Donc l'ensemble des solutions de l'équation. Donc dans cette barre il y a 2 bar. Donc la solution de cette équation. Donc la solution de x plus 5 bar est égal à 1 bar dans
Z sur 6Z et 2 بار. دونك هنا راه ممكن شي واحد يكون يدير هكا ويسحب لي واش غادي يلقى شي حاجه ديفيرونت. دونك مثلا هذه ايكيفالونت يدير لك اكس بار كتساوي 1 بار ناقص 5 بار، ويدير ايكيفالونت اكس كتساوي دونك 1 موان 5 بار دونك هي موان 4 بار، ويقول هو هذا راه بقى موان 4 بار وانا لقيت 2 بار. دونك راه نفس الشيء حيت موان 4 بار هي 2 بار، راه هي السنتيغو هذه وهذه راه كيف كيف. موان 4 بار راه كتساوي 2 بار. دونك حتى لي نيجاتيف راه كاينين هنا. علاش هادو السنتيغو؟ دونك فوقاش بعدا كنقولو بلي لا كلاس دو ان تيكالا لا كلاس دو ام. هادي راه ايكيفالونت بلي 6 ديفيز ان موان ام، يعني 6 كتقسم الفرق ديالهم، و 6 راه كتقسم 2 ناقص 4، يعني 6 كتقسم 6 كلام. دونك هادي كتساوي هادي. دونك هادي خصكم تفهموا المعنى ديال ليغاليتي ديال لو كلاس. Donc la deuxième question, on considère le groupe S3 muni de rang, déterminer tous les éléments de S3. B, les groupes S3 et Z sur 6Z sont-ils isomorphes? Justifiez votre réponse. Donc بالنسبة لهاد le groupe des permutations, donc déjà راه درتو في واحد لا فيديو، دونك غادي نحط لكم اللين في الديسكريبسيون ديال هاد الفيديو. دونك على هاد le groupe S3 de Z. Donc les éléments ديالو هما هادو. دونك عندنا ليدونتيتي هي اللي ما كتبدل والو. دونك ليماج ديال 1 هي 1، ليماج ديال 2 هي 2، ليماج ديال 3 هي 3. عندنا قلنا بعدا الكاردينال ديالو غادي تكون 3 فاكتوريال يعني 6. دونك اس ان اون جينيرال الكاردينال ديالها هي ان فاكتوريال. دونك داك العدد اللي كاين هنا كدير لي فاكتوريال هو العدد ديال لي زيليمون اللي كاينين هنا. دونك كاينين 6. دونك كاينه طو 1 2 اللي كتشونجا 1 و 2 كتخلي الاخرين فيكسي. دونك 1 2 3 دونك كتبدل 1 و 2. دونك ليماج ديال 1 هي 2، ليماج ديال 2 هي 1 و 3 كتخليها. ثم كاين طو 1 3 كتبدل 1 و 3 وكتخلي 2 فيكسي. دونك ليماج ديال 1 هي 3، ليماج ديال 2 هي 2، ليماج ديال 3 هي 1. ثم كاينه طو 2 3 كتبدل 2 مع 3 كتخلي 1 فيكسي. دونك ليماج دو 1 هي 1، ليماج دو 2 هي 3 و ليماج دو 3 هي 1 هي 2 باردون. ثم كاين اللي كتشونجيهم كاملين وكاين الانفيرس ديالها. دونك كاين سيغما 1 2 3. دونك ليماج ديال 3 ديال 1 غتكون 2، وليماج ديال 2 غتكون 3، وليماج ديال 3 غتكون 1 باش يكونوا كلهم مختلفين. وسيغما موان زا الانفيرس ديالها هي كتقلبها، هادو كترجع الفوق وهادو كترجع لتحت وكترتبهم 1 2 3. دونك ليماج ديال 1 هي 3، ليماج ديال 2 هي 1 وليماج ديال 3 هي 2. دونك هادو هما لي زيليمون ديال S3 موني دو رو. دونك هذا سي ان جروب ولكن ماشي ابيلي يعني با كوميتاتيف. دونك لا دوزيام كيستيون بي قال لك اسكو Z sur Z est-ce que Z sur 6Z est isomorphe à S3 muni de rang. Donc هنا لا هو هي لا ديسيون واش هادو سون ايزومورف. دونك ايفيدامون ما غاديش يكونوا ايزومورف. علاش؟ حيت هذا هي كوميتاتيف وهذا ماشي كوميتاتيف. دونك ما يمكنش يكونوا ايزومورف. دونك غنديروها بلابسورد. دونك سوبوزون كو il existe واحد في من Z sur 6Z muni de l'addition vers S3 muni de rang isomorphisme. Donc شنو غادي يوقع؟ Donc quel que soit sigma 1, sigma 2 appartiennent à S3, il existe N1 bar et N2 bar appartiennent à Z sur 6Z tel que عندهم les antécédents. Donc غادي ناخذ deux éléments quelconques هنا عندهم l'antécédent هنا حيت هذا il est bijectif. Donc c'est un isomorphisme. Donc اي élément عنده l'antécédent ديالو. Donc tel que phi de sigma i غادي تكون égale phi de n i égale sigma i.
في دو ان اي ايتيكالا سيغما اي. يعني في ديال ان واحد هي سيغما واحد، في ديال ان جوج هي سيغما جوج. دونك شنو غادي تكون سيغما 1 غون سيغما 2. دونك شنو هي سيغما 1 قلنا هي في دو ان 1 بار بلوس غون في دو ان 2 بار. وقلنا في سي ان مورفيزم دو جروب، دونك سي ان ايزومورفيزم دو جروب. دونك غادي تكون سي في دو ان 1 بلوس ان 2. وقلنا زد سور 6 زد لي كوميتاتيف، دونك من حقي نقلبهم. دونك غادي تعطيني سي اكزاكتومون في دو ان 2 بار بلوس ان 1 بار. وغنستعمل عاوتاني لو فيت كو في ان هومومورفيزم دو جروب، دونك سي في دو ان جوج بلوس في دو ان 1. شكون هي في دو ان 2؟ دونك غادي تعطينا سيغما 2 غون سيغما 1. دونك S3 moni de rang est commutatif. C'est des deux éléments quelconques qui représentent quelque commutable. Et commutatif. Absurde. هو ماشي كوميتاتيف. دونك هو راه ماشي كوميتاتيف. مثلا الا حسبتي طو 1 2 غون طو 1 3. دونك 1 2 3. دونك كتحط ليماج باغ طو 1 3. دونك كتحط هادي 3 2 1. دابا بغيتي تحسب الكومبوزي ديالهم وكتمشي لهنا كتشوف ليماج ديال 3. دونك سي 3. ليماج ديال 2 دونك سي 1. وليماج ديال 1 دونك سي 2. وكتشطب على هادي هي طو 1 2 غون طو 1 3. نفس الحاجه غنديروها لطو 1 3 غون طو 1 2. دونك كنحطو 1 2 3 وغنديرو لي زيماج باغ طو 1 2. دونك ليماج ديال 1 دونك هي هادي 2 1 3. غنجيو نحسبو ليماج ديال 2 هي 2. ليماج ديال 1 هي 3. ليماج ديال 3 هي 1. كنحيدو هادي. دونك هادي راه ديفيرونت هادي، حيت كتلاحظوا ليماج ديال 1 هي 3 وهنا ليماج ديال 1 هي 2. دونك هادو ديفيرونت. دونك هادي غتعطينا طو 1 2 غون طو 1 3 ديفيرونت طو 1 3 غون طو 1 2. دونك هاد لو جروب ني با كوميتاتيف، دونك ما يمكنش يكونوا ايزومورفيزم. دونك فوالا بالنسبه لهاد ليكزيرسيس. دونك كنتمنى عجبكم لا سوليسيون تكونوا فهمتوا الكوريجي ديال هاد ليكزيرسيس 1. وكنتمنى تخليو لنا لي كومونتير ودعمونا باش نديرو لكم ليكزيرسيس 2 ونديرو دي زيكزام اخرين. بون كوراج، يا لا بروشين فوا ان شاء الله.